بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ اللہ تعالیٰ کی رحمت، کرم، فضل اور شکر دے نال اڄ دا ولاگ کریندے پئے شروع۔ جیں ساݙے چینل کوں اڄݨ تاݨی سبسکرائب کائنی کیتا تے چینل کوں سبسکرائب کر گھنے تے ویڈیو کوں لائک کر گھنو تے بیل آئیکن کوں آل تے پریس کر گھنو تاکہ میری ہر نویں ویڈیو تہاݙے تاݨی آسانی تاݨی پہنچ سکے۔ میں امید کراں تساں سارے خوش ہوسو، تکڑے ہوسو تے نال راضی ہوسو۔ اڄ دی ویڈیو تساں ݙیکھ گھدا سی تھمب نیل تے۔ اڄ دی ویڈیو بݨیندے پئے معروف شخصیت، ساݙے وسیب دی شان، ساݙی سرائیکی زبان دا ابھردا ہوا سٹار ہیرو محمد شہزاد عرف ویلا منڈا، جیکوں شہزاد گھٹ ڄاݨدن لیکن ویلا منڈا دے ناں تے، شہزاد دے ناں تے گھٹ ڄاݨدن لیکن ویلا منڈا دے ناں تے ٻہوں زیادہ ڄاݨدن۔ تہاکوں جیرھے اوندے فین ہیوے تاں او تاں اوندی ویڈیو ضرور ݙیہدے ہوسو۔ تہاکوں میں ݙسیندا پیاں شہزاد بھائی دا ایکسیڈنٹ کیویں تھئے۔ شہزاد بھائی ایݙو کہیں نال رشکے تے الیندے آندے ہن، انہیں دے علاقے دا ہئی، او سبسکرائبر ہئی، بس انہیں تعلق خاصا یا کوئی فین ہووے تاں کھڑ کے ملیا، او کھڑ کے ملیا، گلکڑی شلکڑی پاوے ہا، جیئں ساݙے علاقے دے ہوندن۔ آہدن کھڑی اوئے۔ میکوں ات واسطے شک ہے کہ او اوندے علاقے دا ہا تے بس اوں آکھیا راستے او ہی رشکے تے چڑھیا ودا ہا۔ شہزاد بھائی ایݙو کار تے چڑھیا ودا ہا۔ عمیری وی نال ہئی، ملک عمیر۔ تے شہزاد بھائی اوندے نال الیندے ودن، جیویں اݙے تکیندے اڳوں رشکہ کھڑا، پھٹا رشکہ نہ، او ہی سواریاں والا رشکہ کھڑا ہئی۔ سواریاں اوندے تے کشے کرن خالی ہن، جیویں روڈ دے نال ایویں کھڑے نن چا اڳوں شہراں اچ، او ایویں کھڑا ہئی تھیا۔ ونڄݨ ݙتی ہے شہزاد بھائی کار۔ ویلے منڈے نے کار ونڄݨ ݙتی ہے۔ اوں ویلے اوکوں پتہ لڳے جیلے وچ ونڄ پئی ہے۔ بس ٻیا پچھے رشکے والا ڈر ڳیا، رشکے والے آکھے میں کجھ آکھسن، لیکن شہزاد ویلے منڈے نے اوکوں آکھے میݙا قصور ہے، معذرت ہے میݙی، فلان ڈھینگ۔ کار دا اڳلا جے بونٹ بھنا ڳئے۔ بونٹ نہیں ہوندا، ولا دروازہ صحیح سی نہیں لاندا، دروازے قدری چوٹ آئی ہے، چنڳا بھلا نقصان تھی ڳئے۔ اللہ دا شکر ہے جانی نقصان کائنی تھیا، نہ رشکے دے ہئی کوئی کائنا، انہاں کوئی خراش نہیں آئی۔ اللہ دا اے کرم تے فضل تھئے۔ کیونکہ ساݙی سرائیکی زبان کوں اتوں تے گھنݨ والا جوان ہی نے۔ ہر کوئی سرائیکی زبان اوویں مٹھی زبان ہے، لیکن جیرھے سرائیکی زبان جنہیں سݨی کائنی، او وی شہزاد ویلے منڈے دے فین ہن۔ یو کے، ایݙے ایݙے ٻئے ملکیں، انڈیا، سرائیکی زبان سݨدن۔ میں آکھیا ݙس ݙیواں، میں آکھیا میں وی ویڈیو بݨا چھوڑاں، ہر کوئی بݨائی پئے۔ میں امید کراں تہاکوں ساݙی ویڈیو اچھی لڳی ہوسی، اچھی لڳی ہے تو ساݙے چینل کوں ضرور سبسکرائب کریں۔ ول ملسوں نویں ویڈیو تے، اوتوں تائیں ݙیو اجازت، اللہ حافظ۔